ناظرين نواب علي محمد ۾ النور شگر مل شاهپور جانيا جي ڪوارٽر مان 23 ڏينهن اڳ مل ملازم هادي بخش کوسو جي قتل ۾ ملوث جوابدار گرفتار نه ٿيڻ خلاف وارثن احتجاجي مظاهرو ڪيو. 23 ڏينهن اڳ النور شگر مل شاهپور جانيا جي ڪوارٽر ۾ قتل ٿي ويل مل ملازم هادي بخش کوسو جي قتل جا جوابدار گرفتار نه ٿيڻ خلاف وارثن وسيم کوسو، محمد مٺل کوسو، علي مراد کوسو، محمد بخش کوسو، محمد سڄڻ کوسو، ڊاڪٽر پنيل کوسو، استاد جهنڊيو، ۽ ممتاز کوسو جي اڳواڻي ۾ نواب ولي محمد پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪيو. ان موقعي تي سندن چوڻ هو ته 23 ڏينهن گذرڻ باوجود جوابدار گرفتار ناهن ٿي سگهيا، جڏهن ته ايف I R ۾ نامزد مجاهد لغاري اڃا تائين پوليس گرفتار ناهي ڪري سگهي، پوليس رشوت عيوض اسان جو خون لوڙهڻ چاهي ٿي، هنن مطالبو ڪيو ته جوابدار گرفتار ڪري انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ نيشنل هاء وي تي ڌرڻو هڻنداسين. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro. WhatsApp 033370786, 033370251 6। Talib Hussain 03171310960।